کوئٹہ ءَ بولان میڈیکل کالج ءُ ہاسٹل ءِ بندش ءِ ہلاپ کیمپ مروچی دہمی روچے کہ برجاہیں۔ کوئٹہ ءَ سارتی ءَ ابید نودربر وتی حقانی واستہ جہد کنگ ءَ انت۔ نودربرانی گوشگ انت کہ کالج ءُ ہاسٹل پچ بوگ ءَ داں زہرشانی کیمپ برجاہ بیت۔ کوئٹہ ءِ سرکاری اسپتال ءِ او پی ڈیز ءَ ڈاکٹرز ءِ 3 کلاک ءِ علامتی ہڑتال مروچی 12می روچے برجاہیں۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ ردا ہڑتال اسپتال ءِ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءُ کانٹریکٹ پالیسی ءِ ہلاپ ءَ۔ سرکاری اسپتال ءِ او پی ڈیز ءَ ہڑتال ءِ سبب ءَ نادراہ جیڑھانی دیمپان انت۔ خضدار ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ، تیرگواری ءِ آسر ءَ پولیس اہلکار ٹپی بیتگ۔ بنشون ءِ ردا خضدار ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں پولیس ءِ گاڑی ءِ سرا تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسر ءَ پولیس اہلکار ابراہیم شیخ ٹپی بیتگ۔ تیرگواری ءِ ویل ورکرز لنک روڈ ءَ پیش اتکگ۔ سوراب ءَ کلیم اللہ رودینی ءِ آوار جنگ ءِ ہلاپ زہرشانی برجاہیں۔ سوراب ءَ کوئٹہ کراچی مزن دگ زہرشانی سبب ءَ 15 کلاک ءَ چہ بندیں۔ کہول ءِ گوشگ انت کہ داں وہدے کلیم اللہ بازیاب کنگ نہ بیت، زہرشانی برجاہ بیت۔ چوشکہ دومی نیمگ ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ مسافر جنجالانی آماچ انت۔ مزنیں کچ ءَ مسافر پھستگ انت۔ پشتونخوا ملی عوامی پارٹی ءِ رہشون قہار ءُ دانا سید لیاقت آغا ءُ سردار ادریس ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ 16 جنوری ءَ کوئٹہ ءَ قومی اسمبلی ءِ ہالیگیں نشست ءِ سرا الیکشن بیت ءُ پارٹی ءَ این اے 262 ضمنی گچینکاری بائیکاٹ کنگ ءِ فیصلہ کتگ۔ آہاں 24 نومبر ءِ سیاسی مظاہرہ ءِ گرودار ترندیں لبزاں ایر جنان ءَ گوشتگ کہ تیوگیں ملک ءَ پشتونانی ہلاپ مقدمہ درج کنگ بوگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوں بلوچستان ءِ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ زرداری ہاؤس ءَ گند ءُ نند کتگ ءُ صوبہ ءِ امن ءُ ایمنی ءِ ہوار تیوگیں جاورانی بابت ءَ ہیال ءُ لیکہ درشان کتگ۔ سروزیر میر سرفراز بگٹی بلوچستان ءِ جان سلامتی، وانگ ءُ زانگ ءُ ایدگہ پڑاں ہوار پبلک سیکٹر ڈویلپمنٹ پروگرام ءِ ردا عوامی گہبودی ءِ واستہ صوبائی سرکار ءِ ترجیحات ءَ چہ سرپد کتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءِ راجدپتر ءَ اولی بر بے نظیر بھٹو اسکالرشپ پروگرام بناہ کنگ بوتگ، چوشکہ دل ءِ نادراہی ءِ واستہ اولی جتائیں طرز ءِ نادراہ جاہے جوڑ کنگ بوتگ۔ پاکستان ایئر فورس اتھارٹی ءِ اداروکی ڈائریکٹر جنرل ایئر وائس مارشل ذیشان سعید ءَ گوشتگ کہ نوکیں گوادر انٹرنیشنل ایئرپورٹ اے ماہ ءِ گڈسرا آپریشنل بیت۔ ایئر وائس مارشل ءَ ایئرپورٹ ءِ آپریشنل تیاریانی چار ءُ ٹپاس کتگ ءُ اسٹیک ہولڈرز ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ 246 ملین ڈالر ءِ لاگت ءَ چہ جوڑ بوتگیں ایئرپورٹ ءَ میان استمانی معیار ءِ آسراتی ہواریں ءُ اے چین پاکستان اقتصادی راہداری سی پیک ءِ ہاسیں منصوبہ انت۔ بلوچستان اسمبلی ءِ نشست پی بی 45 کوئٹہ ءِ 15 پولنگ اسٹیشن ءَ دوبر گچین کاری 19 دسمبر ءَ بیت۔ 2024 لس گچین کاری ءَ اے سیٹ ءَ پیپلز پارٹی امیدوار علی مدد جتک سوبمند گوشگ بوتگ۔ الیکشن ٹریبیونل ءَ 15 پولنگ اسٹیشنزاں گوچیگ ءِ سبب ءَ علی مدد جتک نااہل قرار داتگ۔ ٹریبیونل ءَ 15 پولنگ اسٹیشن ءَ دوبر گچین کاری ءِ فرمان داتگ۔ سرکار ءَ ریاستی ادارہانی ہلاپ سوشل میڈیا ءِ ہتک آمیز ءُ اشتعال انگیز بیان دئیوکانی ہلاپ ترندیں کاروائی بندات کتگ۔ بنشون ءِ ردا ریاست ءِ ہلاپ جعلی پروپیگنڈا کنوکانی ہلاپ کاروائی برجاہیں۔ اے نیام ءَ 12 ملزمانانی نشاندہی کنگ بوتگ، آہانی ہلاپ ایف I R ہم درج کنگ بیتگ۔ سیریس کرائم انویسٹیگیشن ونگ ءِ ردا 2 دسمبر ءَ نوحسار ءِ کوہی دمگا 18 سالی بچک امان اللہ ءِ جون رستگ، آ کہ دو سنگتانی ہمراہ سعید احمد ءُ گل شیر ءَ گوں پکنک ءَ شتگ۔ نوحسار پولیس ءَ مقدمہ درج کتگ، سیریس کرائم انویسٹیگیشن ءِ حوالہ کتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں ترندیں گواتانی کشگ ءِ گمان ایں۔ 7 ءَ بگر 9 دسمبر ءَ ترندیں گوات بیت ایں۔ بازیں دمگاں درجہ حرارت -3 بگر داں -5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ سوشل میڈیا ءِ سرا اشتعال انگیز ءُ دروگیں بیان دیگ ءِ بہتام، گیشیں ہپت ملزمان ءِ ہلاپ ایف I R درج کنگ بیتگ۔ بنشون ءِ ردا ملزمان سوشل میڈیا ءِ وسیلہ ءَ ریاست مخالف پروپیگنڈا ءُ دروگیں بیانیہ شنگ کنگ ءَ انت۔ کراچی ءَ چہ سیادی داروکیں ملزمان محمد سہیل، محمد جنید، شیخ محمد احسان، طارق جمیل، سید رضوان، محمد احمد، بابر اعظم ہوار انت۔ پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ چہ نائب مزن وزیر اسحاق ڈار ءِ گند ءُ نند، دوئیں رہشونانی گند ءُ نند ءِ معاملہ گیش ءُ گیوار ءِ واستہ پیپلز پارٹی ءُ حکومتی کمیٹی ءِ گند ءُ نند ءِ سرا تپاک بیتگ۔ گند ءُ نند ءَ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی، سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءُ پاکستان پیپلز پارٹی ءِ سینئر رہشون راجہ پرویز اشرف ہم ہوار بیتگ۔ اسٹیٹ بینک ءِ ردا ملکی زرمبادلہ ءِ ذخائر 29 نومبر داں 16.6 ارب ڈالرز ءَ سر بیتگ انت۔ زرمبادلہ ءِ ذخائر 29 نومبر ءَ پد 54.40 کروڑ ڈالر گیش بوتگ۔ جارانک ءِ ردا اسٹیٹ بینک ءِ ذخائر 62 کروڑ ڈالرز گیشی ءَ گوں 12 ارب ڈالر ءَ سر انت۔ کمرشل بینک ءِ ذخائر 7.7 کروڑ ڈالرز کم بوہان ءَ 4.6 ارب ڈالرز ءَ سر بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ میان استمانی برادری ءِ نیمگ ءَ چہ اسرائیل ءِ ترندیں احتساب نہ بوگ ءِ سرا شدید تشویش درشان کتگ۔ آئی ءَ اے گپ فلسطینی سفیر ءَ چہ گند ءُ نند ءِ نیام ءَ کتگ ءُ گوشتگ کہ غزہ ءَ زوت ءُ غیر مشروط جنگ بندی کنگ بہ بیت۔ مزن وزیر ءَ گیش گوشتگ کہ فلسطینی مہلوک ءَ آڑوکی ءَ ابید کمک کنگ لوٹیت۔ بنو ءِ مدرسہ علماء ءِ نیمگ ءَ چہ پاک فوج ءِ کمک ءَ چہ گرینڈ امن جرگہ برجم دارگ بیتگ۔ میجر جنرل ذوالفقار علی بھٹی، جنرل آفیسر کمانڈنگ کوہاٹ ءَ جرگہ ءِ مہمان دار بوتگ۔ اے موہ ءَ شرکا ءَ متفقہ وڑ ءَ فتنہ الخوارج، شرپسند عناصر ءِ گرودار ءِ واستہ حکام ءَ گوں سرجم ءَ کمک کنگ ءِ سدکی داتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ نوکیں ریکارڈ جوڑ کنگ ءِ رد برجاہیں۔ حساس بازار ءَ 100 انڈیکس ءَ 1161 پوائنٹس ءِ گیشی ءَ گوں 1,09,400 ءَ سر بوتگ۔ انوگیں بیپار ءِ نیام ءَ انڈیکس ءِ نوکیں برزتریں سطح 1,09,478 ءَ سر بیتگ، چوشکہ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈسرا انڈیکس ءَ 1,08,238 پوائنٹس ءَ بند بیتگ۔ شہر قائد ءَ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ اتلا صاف ءُ شپ ءَ موسم خنک بوگ ءِ گمان ایں۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 16.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، چوشکہ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 13 بگر 15 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان ایں۔